للحجاز. اليوم المشؤوم في شهر شعبان 1811 هجري، كنت سأرسل ابني طوسون باشا للحجاز. قلت لهم: تعالوا القلعة، نأكل، نشرب، نحتفل. هم جاءوا بكل ثقة، ما يعرفوا إنهم يمشون إلى الفخ. جلست مع قادتي: يا بشوات، هذه مهمة صعبة، لازم كل شيء يمشي بالضبط. كلامي يدق بأذني إلا الآن. صالح قويش سيطلق طلقة في هواء، وهذه هي كلمة سر التي تبدأ بها الخطة. إبراهيم آغا سيغلق بعدها باب عزب. حسن باشا يستدير بجنود ألبان ويطلقون نار من أمام. جنود متربصين في جوانب يرموا من أطراف.